ሻሎም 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 ቤተሰብ እግዚአብሔር አምላክ ሰላም ጸጋ ምሕረት ናይ ክርስቶስ ምስ ኩልኩም አና ሃኩም ሰላሐዲን ካብ ሲአርጂ ኢንተርናሽናል ቸርች ስቶክሆልም ስዊድን ናይ መዓልቲ ቃል ድብል ፕሮግራም ናይ ሎሚ ስለዚ ነዚ መዓልቲ ዝሆን ሓጻር ቃል ክንካፈል ኢና ሎሚ ንካፈሎ ቃል ጥቕሚ ኣብ ሓደ ሕብረት ኣባል ምዃን ድብል እዩ ጥቕሚ ኣብ ሓደ ሕብረት ኣባል ምዃን ريهم أبحد بيت كريستيان أبحد حبرت كريستيانات كوينا كنعقب أبالات كنكون أبهيوتنا بتعمي إمبورتانتيو جل سبات بقى أنا ناي كريستوس أكال كويني إنا كلا أبال مخانات لين ندبلو كم زعينة الزراربع أي تغمناني بتعمي يدلين نايو أبحد بيت كريستيان كنعقب أبال كنكون يدلين نايو يسوس نزل على نقويتايو متعرف قدوس أبقبرها هواريات كم زبل كالالو معرف إسراء تغسي إسران شومونتن سلازي نرؤسكم نتاب جزاء دومو زتريا محبر قويتان كتقواسيو منفس قدوس إبسكوبوسات جيرو أب أزشوموكم كل مقاسة حلو كل مقاسة انتاي قبورو حلو أنا مس أقولوس كنت مقاسة زي نحفو وكي أتخالو كم زاعتوكم أفلت الله خيلو باولوس حدا نغريلو إبسكوبوسات جيرو أبيتي كريستيانات إجابير دل عالمكم دشومكم مراحت جيرو باسترات جيرو هواريات استفالا لي جيرو أبيتي كريستيان دشومكم نت مقاسة انتاي ناخد قبرو إليو ناخد حلو إليو بخلا الزراربا أبيتي كريستيان نا إجابير حلوة بأقلقل تجابير يلقى مالتيو سلازي أبحد أب حبرت أبحد بيتي كريستيان رأسنا خنا كلنا أب تحت حلواتنا أطلنا مالتيو مغنياتو أب بيتي كريستيان دلقنا إجابير تسقى نحلوان نتأمن نمهنات نعنا زخون ألو نعو بقبو أبيوتنا كنتك أمولون كنربحولون ندحر كوينا اتبيتي كريستيان زخودولو من قدي كنكتولو علنا اتبيتي كريستيان هيكونا نحنا هنكورو بندليو من قدي زختلنا نحنا إنا نتبيتي كريستيان بزخودو من قدي كنكتولو زلنا سلازي إجابير أملاح نبيتي كريستيانات تسقاهي بيو نمرح تسقاهي بيو نقرقن نتهزبي اتستوهابهم تسقا زكافلولو من قدي أده اليوم كابت حدا بيتي كريستيانات نهزبي تسقان ككافلالو نتهزبي كحزو نتهزبي نافت أملاح زرائيلو السفران نخبت صح زدالو زتعمن من قدي ناي أبالنات نقاريو مخنياتو أب حدا بيتي كريستيان كم أبالات كونكم كتفلتون أب حدا بيتي كريستيان ترحب زتعمكم تمالالستو خدكونون أزيو ببينو إيو كابتوم تمالالستي اتوم أبالات كابقوم نلعلي زخصبو بزوح تسقا ألو بزوح تسقا ألو يسوس نزل عالم قويتايو هاليلويا سلازي ناي قدن أب حدا بيتي كريستيان كن عقب نخلنا يدلين نايو أبتي لبنا زعرفولو السفرة رأسنا قزينا نايت بيتي كريستيانتي أبال قوينا اتبيتي كريستيان زدالو من قدي اندا تختلنا كن ربح ناي قزيابير فغاديو قال سلستنت بي ككافلوكمي قداماي أبيتي كريستيان بمخالنا نرخبولهم ربحاتات قداماي نابتا أملاق زبالكا نختبت صح تمقبلون تسلطنلون بيت تخونلكا ريهم نحدا بيتي كريستيان رأسنا خنا جزء تجميرنا عبال نايت بيتي كريستيان كنكون دحر جميرنا اتي بيتي كريستيان دمانا عنا نافتا أملاخ زرعينا نافتا أملاخ زحنتتلنا نافتا أوشتنا زولو الرأي نابقو كن عبي كتمقبنا كتسلطننا من قد تحزننا تجمر بيتي كريستيانيا ريهم بزحات نجار بزح صبو نجار عوشتهم اللهم وهبات أملاخ اللهم تسقى أملاخ اللهم نجار جن عبتحت بيتي كريستيان رؤوسهم سأن مجزوهم جن كسب حجي أبكولل اللهم سلزخ أبكولل وتينا نفتستش أو عنا اللوت أو عيت بحيلهم جوي ترد أن بيتي كريستيان نزمن قد زين قطع ما زاد له تودما أبال الند بالنجاريو أنت دا أبالاتني حنت بيت كريستيان تدا أديكوينكم كمتي نتوم أبالات جيرات كان خونهم تفلطهم تحلوهم كتحلوكم أي تخلنا مخنياتو أي تتحزولان زلهم سلزي حنت بيت كريستيان بتخكل كتسلت أننا زدالو تو تمرتات كلهم كسبون تدا أخوينا نتا بيت كريستيان أبالهم كون لنا أبزت عمم متيوم دكافولو تمرتات هالو أبالات نايت بيتي كريستيان كوينوم دروخبو تمرتات هالو سلازنا زنا جرزي كان قلبولو يقبئنايو كلا أي تحق أفولو سليخا زحتو تلكان تركب ريخم
ናይ ሓደ ቤተ ክርስቲያን ኣባል ክንኮን ከለና ሓደ ሓቆፍቲ ንርክብ ኣለና ምክንያቱ ዝሓቅፉና መንፈሳውያን ኣቦታት ዝሓቅፉና መንፈሳዊ ቤት ኣብ ሂወት የድልየና እዩ ካብኡ ሓሊፉ ድማ ስለና ድሕተቱልና ስለና ክዛረቡ ዝኽእሉ ስለና ክምስክሩ ዝኽእሉ ምክንያቱ ኣብ ገለገለ ናይ ሂወትና ወቅቲ ስለና ድሕተቱ ሰባት ዘድልየና ነገር ከጋጥመና ይኽእል እዩ ስለዚህ ነዚ ዘጋጥመና ነገር ድማ ስለና ደው ክብሉልና እንተዳ ኮይኖም መጀመርታ ክፈልጡና ኣለዎም ክፈልጡና እንድሕር ኮይኖም ከዓ ምስኦም ክንጓዓዝ ኣለና ዳስ ዋይ ኣብ ሓደ ቤት ክንዕቆብ ብጣዕሚ ኢምፖርታንት እዩ ሕጂ ንግዚኡ ምናልባት ዘድልየና ክመስለና ይኽእል እዩ ግን ግዜ ክመጽእ ከም ዘድልየና ዝበርሃልና ስለዚህ እቲ ግዜ ከይመጸ ሕጂ በኣግኡ እንተተሓቆፍና ንዓና ዝበለጸ እዩ ሳልሳይ ነቲ ኣምላኽ ዝሃበና ወይ ድማ ነቲ ኣምላኽ ዝሃበካ ተፍስሰሉን ትገልጸሉን ስፍራ ይኾነልካ ሪኹም ቤተ ክርስቲያን ነቲ ኣምላኽ ዝሃበና ጸጋ እነፍስሰላ እንገልጸላ ስፍራ እያ ምክንያቱ ቤተ ክርስቲያን ካብታ ሓደ ትሰርሖ ስራሕ እንታይ ተዳኢልኩምኒ ጸጋኻ ኣለልያ በቲ ዝተዋሃበካ ጸጋ ንኽትዓቢ ኣሰልጢና ካብኡ ቀፂላ ድማ ነቲ ድሰልጠንካሉ መድረኽ ከፊታ ብኡ ክትፍለጥን ክትወፅእን ትገብረካ ቤት ኣምላኽ እያ ስለዚ እንተ ደኣ ኣብ ሓደ ቤት ደይ ትዕቆቡ ተኾንኩም ደይ ንዕቆብ ተደኣ ኮይንና ነቲ ኣብ ውሽጥና ዘሎ ጸጋ ነዊሕ መገዲ ክንከይድ ንርእስና ንፈርዳ ኣለና ማለት እዩ መንገድና ክሓፅረልና ኣብ ውሽጥና ዘሎ ጸጋ ኣብ ውሽጥና ዘሎ ናይ እግዚኣብሔር ጻውዒት ኣፍ ደገ ክረክብ እንተ ደኣ ንደሊ ኮይንና ካብቲ ሓደ ነቲ ጻውዒት ትፈልየና ትባርኸና እንደገና ድማ ነቲ ዝተጸዋዕናሉ ጻውዒት ኣሰልጢና ብኡ ክንትስእን ኣፍ ደገ ትኸፍተልናን ቤት ኣምላኽ እያ እቲ ራብዓይ ብስርዓት ክትዓቢ ትማዓደሉን ትግሰጸሉን ቤት ይኾነልካ ሪኹም ኣብ ሓደ ቤት ኣምላኽ ርእስና ተደኣ ግዜና ብስርዓት በቲ መንፈሳዊ ስርዓትን ትኽክለኛን ዲሲፕሊን ዘለዎ መንገዲ ክንዓቢ ንግሰጸሉ ንማዓደሉ ንረኣየሉ ስፍራ ይኾነልና እንተ ደኣ ኣብ ሓደ ቤተ ክርስቲያን ርእስና ደይ ግዜና ግን ገሳጽውን የብልናን ማዓድውን የብልናን ኣሸገርቲ ሰባት ኢና ንኸውን ስለዚ ንዓና ንርእስና ንቤተሰብና ንደቅና እንስሌና ደው ትብለልናን ትሕተተልናን ቤት ንሕና ድማ ኣብ ርእስና ዝዕቆብናላ ቤት ክትህልወና ናይ እግዚኣብሔር ፍቓድ እዩ ስለዚ ኣብ ሓደ ቤተ ክርስቲያን ተዓቆቡ ናብዝን ናብትን ካብ ምባል እንተ ደሓና ሕሸና ኣብ ኩሉ ኸይድና ክንካፈል ናይ እግዚኣብሔር ጸጋ ፍቓድ ኣምላኽ እዩ ካብኡ ሕልፍ ዝበለ ግን ቤትና ንብላ ንዕቆበላ ኣባላት ኣድኾና ቤተ ክርስቲያን ክትህልወና ግን ናይ ኣምላኽ ፍቓድ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ከምዚ ኢልና ንጸሊ እግዚኣብሔር ኣቦ ስለ ዝዓብየሉ ዝልወጠሉን ቤት ስለ ዘዳለኻለይ የመስግነካ ኣለኹ ካብ ክብሪ ናብ ክብሪ ካብ እምነት ናብ እምነት ዝስጉመሉ ዝልወጠሉ ቤት ስለ ዘዳለኻለይ ክብሪ ኩሉ ንዓኻ ይህብ ኣለኹ ኣሜን ኣምላኽ ባርኽኩም ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወትኩም ወሲንኩም ደይ ተቐበልኩም ተመዓልቲ ሕጂ ናይ ምድሓን ጽባሕ ናትካ ኣይኮነን ሎም እንተምለጥና ይሕሸና ንጎይታ ንቀበሎ እቶም ንጎይታ ክትቀበሉ ወሰንኩም እዚ ጸሎት ጸልዩ እግዚአብሔር አቦ ስለ ወድኻ ኢየሱስ ክርስቶስ የመስክነካ ኣለኹ የአምን ኣለኹ ኢየሱስ ክርስቶስ ስለ ኃጢአተይ ከም ተሰቕለን ከም ዝሞተን ዕዳ ኃጢአተይ ኩሉ ከም ዝኸፈሎን የአምን ኣለኹ አምላኽ ካብ ምውታት ከም ዘተንስኦ የአምን ኣለኹ ኢየሱስ ክርስቶስ መድኃኒየይ አምላኸይ ጎይታይ እዩ ካብዛ ሰዓት እዚኣ ሓድሽ ፍጥረት ኮይነ ኣለኹ አሜን እዚ አድወሰንኩም እንቋ ሓጎሰኩም ፕሊስ በዝብ ታሕት ዘሎ ከም ድወሰንኩም ጽሓፉልና ስንኩም ንጎርና ኣብ ጸሎት ክንዝክረኩም ኢና ሰትሌኩም ሓገዝካ ክንበኩም ኢና ሻሎም